منگتے کوں خود اپݨی آپ طلب ݙیندے۔ اوندے منگتے ہیں جیڑھا منگتے کوں خود اپݨی آپ طلب ݙیندے، تے جیویں سوہݨا ہے ٻہوں ݙیوݨ دا، جیویں سوہݨا ہے ٻہوں ݙیوݨ دا، اے کیویں سوہݨا جوڑ سبب ݙیندے۔ جیویں سوہݨا ہے ٻہوں ݙیوݨ دا، اے کیویں سوہݨا جوڑ سبب ݙیندے۔ جیڑھا در تے آ کشکول جھلے، خیرات دے نال ہی ادب ݙیندے۔ جیڑھا در تے آ کشکول جھلے، خیرات دے نال ہی ادب ݙیندے۔ اساں اعظم ٻالیں سوت پلیوں، اساکوں سئیں ݙیندے، ہکو رب ݙیندے۔ اساں اعظم ٻالیں سوت پلیوں۔ پر کہیں عاشق رسول نے لکھیا سی تے مُل کھری شے دا پوندا ہے۔ آہدن مُل کھری شے دا پوندا ہے، بھاویں پت ہووے، بھاویں پاݨ ہووے، اٹے مُل نہیں وک سڳدا، بھاویں جتنا ستھرا چھاݨ ہووے۔ اتھ حسب نسب دی لوڑ نہیں، بھاویں میر یا خان پٹھاݨ ہووے، مُل رحمت ہوندا پوندا ہے، جینکوں سئیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ مُل رحمت ہوندا پوندا ہے، جینکوں سئیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ علامہ غلام فرید صاحب اویسی بڑا سوہݨا بیان فرمیندے پئے ہن۔ خواجہ خواجگان، خواجہ محکم الدین سرانی لجپال نے جیڑھی اپݨی مرشد دی خدمت کیتی ہے، ایں انداز سے کیتی ہے، 17 سال اپݨے مرشد دی ایں انداز وچ خدمت کیتی ہے۔ جیڑھے ویلے رات کوں آرام کریندا ہا، برتن لا پاݨی اپݨے سینے تے چا رکھیندا ہا کہ میݙا مرشد کیڑھے ٹائم پاݨی گرم منگے، تہجد واسطے میں پاݨی پیش کراں۔ مرشد کریم نے سئیں ایجھا رنگے، ایجھا رنگے، کریم نے ایجھا کرم کیتے، خود کریم فرمیندے پن، پیرار پیر عبدالخالق سئیں اویسی رحمت اللہ تعالیٰ علیہ فرمیندن، واہ محکم الدین، ہم نے تمہیں ایک چاول دیا تھا، تم نے تو ہزاروں من تیار کر دیے۔ اے او شہنشاہ قبلہ، آپ جو دیوان چاولی سرکار دے اُتے چلہ کٹݨ ڳئن، بھلا 40 ݙہاڑے چلہ کٹے نے تے دل اچ خیال ہے آخری ݙہاڑا، بھلا دل اچ خیال ہے میرا کریم اللہ اڄ روزہ کھولݨے تے روزہ وی دیر نال کھولݨے۔ توجہ ہے تہاݙی سئیں؟ فرمایا روزہ کھولݨے تے روزہ وی ٻیر نال کھولݨے۔ تے او موسم ہی ٻیر دی کائنا ہئی۔ او ٻیر دی موسم وی کائنا ہئی تے ٻیر آ ڳئے۔ آپ نے تناول فرمائے، روزہ کھول تے واپس آئن اپݨے مرشد دی بارگاہ اقدس وچ، تے مرشد کامل نے فرمایا، محکم الدین، یہ بیر جو کھایا تھا، کہاں سے آیا تھا؟ ڄاݨدے تاں ادب کوں ملحوظ رکھے تے سوہݨا آپ کرم نوازی فرما چھوڑو۔ آپ نے فرمایا، جنت کنوں آیا، حضرت خضر علیہ السلام چا آیا۔ اور جئیں دی خدمت حضرت سرانی سئیں خدمت حضرت خضر علیہ السلام فرماون، او شہنشاہ دی توں میں تے میں کیا مقام بیان کر سڳدوں؟ لیکن اے ضرور ݙسیساں قبلہ، انہاں دی شان بیان کرݨ نال تیݙی شان ہی ودھدی ہے تے میری شان ہی ودھدی ہے۔ جیڑھے ویلے آپ دی بارگاہ اقدس وچ حافظ کوکی نے زہر دا پیالہ پیش کیتا کئی ݙہاڑے پہلے، آپ نے فرمایا، ابھی دیر ہے۔ ایویں پیالہ ݙٹھے تے فرمایا نے، ابھی دیر ہے۔ بھلا کجھ ݙہاڑے دے بعد جو پیش کیتے نے، فرمایا، ابھی وقت آ گیا ہے۔ بھلا جیڑھے ویلے آپ نے زہر دا پیالہ جو پیتے نا، تے زہر نے اثر کیتے، بھلا سئیں پاݨی جو منگے نے، تے او پاݨی ݙیوݨ رکاوٹ کیتی، اس دیر کیتے، فرمایا، زہر بھی دیتے ہو، پانی بھی نہیں دیتے۔ آپ انہیں جلال اچ فرمائے، زہر بھی دیتے ہو، پانی بھی نہیں دیتے۔ تاں حضرات محترم، بھلا جیڑھا بندہ اتھیں آپ دے جنازے وچ شریک ہا، کہیں ݙہاڑے دے بعد جو ہے نا خواجہ خواجگان، خواجہ محکم الدین سرانی لجپال دی مزار دی حاضری ݙیوݨ واسطے، بھلا جو پہلی صف وچ ݙیکھے، جیں مسجد وچ آپاں جل تے نماز پڑھدے سے سرانی سئیں دی مسیت ہے، بھلا جو جوان ݙیکھے نا سئیں جیڑھا انڈیا کنوں آیا کھڑا ہا، بھارت کنوں آیا کھڑا ہا، آپ دی مزار شریف دی حاضری واسطے، ول آ تے کیا ݙیہدے، آپ پہلی صف وچ ہن تے سڄے پاسے کھڑے ہن۔ بھلا سلام جو پھیرے نے تے بندے کوشش کیتی ہے کہ آپ کوں میں قدم بوسی کراں تے عرض پیش کراں۔ آپ نے وی خاموشی دا ناں فرمائے نے، بس خاموش تھیوݨ اے راز دی ڳالھ ہے۔ بڑے شہنشاہ ہن تے بڑے کریم ہن۔ اے اتنے کریم ہن کہ میخانۂ کرنی سے ایک جام پلا ساقی، میخانۂ کرنی سے ایک جام پلا ساقی، بن جاؤں جسے پی کر مستانۂ سیرانی۔ میخانۂ کرنی سے ایک جام پلا ساقی، بن جاؤں جسے پی کر مستانۂ سیرانی۔ وآخر دعوانا أن الحمد للہ رب العالمین۔ سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ۔ جناب مولانا اعجاز احمد اویسی۔ اعجاز احمد اویسی۔ مولانا اعجاز احمد وارث صاحب اپݨی حاضری سݨیندے ہن۔ محفل دے وچ، محفل میلاد النبی دے شعراء کرام دی واری وی آ ڳئی ہے تے آپاں اے وی سݨسوں۔